السلام علیکم۔ واجہ، چہ واجہ عابد آسکانی ءِ اثر کہ نامی گل سسا، یک دگہ گلگدارے واناں، گند و نندے گوں میر بہادر ءَ۔ اے گلگدار ءِ نام ءَ تولگی ءِ گنج ءِ شوہاز۔ اے گلگدار ءِ نام ءَ تولگی ءِ گنج ءِ شوہاز کہ گند و نندے گوں میر بہادر ءَ۔ چوناہا تولگی نامیں جاگہ بلوچستان ءَ باز انت، بلے اے تولگی ماں بلوچستان ءِ رو ایرشت ءَ یک گچینی جاگہ ءِ نام انت۔ مشہور انت کہ تولگی کوہ ءَ گنج و ہزانگے ہست کہ ہژدہائے ماں سری وپتگ۔ ہما زمانگاں ادا مردماں چہ ترک و مغلانی کشت و کوش و رپت و روپ ءَ بیم و ساہار ءَ گوں وتی گنج و ہزانگاں ماں ہمے کوہ ءِ تہا اتکگ و پناہ گپتگ انت۔ ہمے کوہ ءَ آتگ انت و پناہ گپتگ انت۔ داں چم کار کنت، تولگی ہر چاریں نیمگاں برز بلندیں کوہاں وتی امبازاں گپتگ و ماں ہمے کوہانی شم و دراں بازیں شہر و کلگے آباد انت۔ چہ 500 لوگ بگر داں دو لوگی بازار ہم ہست انت۔ دو لوگی بازار ہم ہست انت۔ اے بازار جاگہے بان، جاگہے توپ و کٹگ و جاگہے میدی گدام انت۔ ادا مردم کشت و کشار ءِ، ادا مردم کشت و کشار ءِ، مالداری و گونڈیں گونڈیں سوداگری و باپارگری کن انت۔ تولگی ءِ نزدیکتریں بازار میران آباد انت کہ چہ صدی لوگ ءَ گیش بیت۔ میران آباد انت کہ چہ صدی لوگ گیش بیت۔ گوستگیں روچاں پہ ہمے گنج ءِ جست و شوہاز ءَ ما گوں میران آباد ءِ کہدا کماش میر بہادر ءَ دچار کپتیں کہ سکیں زانتکاریں مردے۔ آئی ءَ مئی جستانی پسو ءَ ابید تولگی ءِ ہمے کوہ ءَ ہم ماری برت و پیش داشت۔ ما ہمینچو گوں کوہ ءَ، ما ہمینچو گوں کوہ ءَ گوں کوہ ءَ نزیک بیان تیں کہ اژدہا ءِ بیم ءَ مئی دل ءَ گیش بیان ات، گیش بیان ات۔ مئی دل ءَ گیش بیان ات۔ اے بارو ءَ ما گوں واجہ بہادر ءَ دیوانے کرتگ ات کہ آئی ءِ کارگزاری پہ وانوکاں ندر انت۔ واجہ تولگی چدو دیر انت؟ واجہ تولگی چد ءُ دور انت؟ پسو۔ ما جست کو، واجہ، تولگی چد ءُ دور انت؟ پسوی دات، مئی پاداں ادارے راہ انت۔ شمئے پاداں 2 ادار راہ بیت۔ آ ہم ہر ءَ سوار بہ بیت۔ سوار بہ بیت ءُ کنڈگاں وت داشت کت بہ کنیت۔ اگہ نہ، شمئے پاد ءِ گام ءَ بیل ءِ راہ انت، پرچے کہ راہ نہ وش انت۔ سرکپ ءُ ایرکپ بازی مان۔ سرکپ ءُ ایرکپ بازی مان انت۔ جست۔ اے جاگہ چہ شمئے میتگ ءَ کجام دیم ءَ کپیت؟ پسو۔ تولگی مئے میتگ ءِ زرباری نیمگ ءَ انت۔ ایشی گوریچانی سر ءَ، ایشی گوریچانی سری آپ، روچ آسام، شونزینگر، روچ ایرشت ءِ چرپان لوگ ءُ زربار ءُ مسیر انت۔ جست۔ گڑا راستی تولگی ءَ گنجے ہست؟ پسو، پہ بچکندگ۔ کمو گیش، من ءَ 80 سال بیت، انگت آ دیم بان، اے دیم بان، میرآباد ءِ مئے ہپت پشتی بیہ ءُ بندر انت۔ اے 60 سال گیش انت کہ ما وتی سرکار ءَ نمدی نبشتگ ات کہ آ وتی زانتکاران ءَ راہ بدنت، اے گنج ءِ بارو ءَ پٹ ءُ پول بکن انت۔ پرچے کہ ما چہ وتی پیریناں اشکتگ کہ ادا یک ہزانہ کل انت، یک ہزانہ کل انت، چیر داتگش۔ جست۔ اے گنج کوہ ءِ توکا انت؟ پسو، جی ہو۔ جست۔ پیریں چے گوش انت؟ اے گنج کئی بوتگ؟ کجام نیمون ادا کل کنگ بوتگ؟ کجام نیمون ادا کل کنگ بوتگ؟ پسو، 640 ہجری ءَ مستنصر باللہ ءِ مرگ ءَ رند چنگیز خان ءَ تاتاریانی پیشونکی داں سید زر بحر اسود ءَ جہان ءِ سرا بیڑ برت۔ مسلمانی کشت۔ ترکان چی کشت؟ ترکان چی کت ءُ بغداد ءِ سر ءَ ارش کنگ ءَ پیسر اودا ماڑیانی گنجی ہڈی، ماڑیانی گنجی، ماڑیانی گنج ءُ گنج ءَ ہڑبندی در کرت ءُ در کت انت۔ رند بغدادی مانداشت، رند بغدادی مانداشت، اے تاتار ءُ مغل چہ چین ءِ گوریچانی کوہاں چست بوتگ انت۔ مسلمانان کچوئے مار کنان، چک چین کنان ءُ داں، چک چین کنان داں پارس ءُ کرمان وتش رسینت۔ ترکستان، خراسان، اوغانستان، آذربائیجان، عراق، شام، روس و دگہ بازیں ملکے سر و چیر ویرانش کرت۔ تاتاریانی مور مدگیں لشکر اے ہون ہوشامیں تباہکاریانی ترس ء بیم ء جہان ء چاریں کنڈاں مان شانتگ ات۔ مان شانتگ ات و ہرچ مسلمانیں ملکے ایشانی آیگ ء رسگ ء چاجس ات۔ منی دل گوشیت، کوہ و ڈگارانی تہا گنج و ہزانگ وتی نپس ء چیر دئیگ ء مستریں نیمون ہمیش انت۔ او واجہ، تنے دیں ونتہ انشاءاللہ۔ چنڈک آدگہ قسمتی ہم وانیں۔ منتوار واجہ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔